ኢማን በጣም ስትወድ ስታምን ያን ነገር ከሁሉ ነገር ታስቀድመዋለህ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ثلاث من كن فيه وجد حلاوة الإيمان ثلاث من وجدهن وجد حلاوة الإيمان أن يكون الله ورسوله እኔ ከዚህ በኋላ ማለፍ አልፈልግም ይሄ ሐዲስ ይሄ ቃል አላህና መልእክተኛውን ከሁሉ አስቀድመህ እንድትወድ የሚያረጋግህ ምንድነው ቁርአን ነው امرأة من صحابيات النبي صلى الله عليه وسلم በአንድ ዘመቻ ላይ ኡሁድ ዘመቻ ላይ ልጇ አባቷ ባሏ ወንድሟ አራቱ ሞቱ ተገደሉ መተው ያንዳንዱ ያረዷታል ባልሽ ሞተ ይሏታል ትንሽ ታዝንና كيف رسول الله ትላለች የአላህ መልእክተኛ እንዴት ናቸው ትላለች ደህና ናቸው ትንሽ ቆይተው ደግሞ በአባትሽ ወንድምሽ ልጅሽ ይያሉ ነገሯል በኋላ ምን አለቻቸው አሩኒ ረሱላህ የአላህ መልእክተኛ ታለ ها هو رسول الله ደህና ናቸው አሏት ሄደችና እሳቸው አጠገብ يا رسول الله كل شيء بعدك امره جلل اي حقير كل ነገር ከርሶ በኋላ ያለው ቀላል ነው ይታለፋል هذه المرة تحب رسول الله أكبر من زوجها أكبر من أبيها أكبر من ولدها أكبر من أبيها دخلت قلبها حلاوة الإيمان من وجدهن وجد حلاوة أن يكون الله ورسوله أحب إليه مما سواهما إن دار لا يعلن سوتش إيمانه كما تقلن سينه قال متى في أولويات الأمور يعلو نقدر وتشالو القرآن تأثير بهوتات شلي سفينه